السلام عليڪم توهان جو پنهنجو اسلم چانڊيو توهان سڀني جو غلام توهان سڀني جي مهرباني آهي جيڪي اسان جا وڊيا پسند ڪندا هو ۽ لائڪ ۽ شيئر ڪندا هو هڪڙي ڪهاڻي آهي ٻڌجو مزو توهان کي تمام گهڻو ايندو هڪڙي ڇوڪري هئي، تمام خوبصورت هئي. پوء ان کي پنهنجي ماء پيء چيو تنهنجي هاڻي شادي ڪرايون، اسان ڏي وڏا وڏا رشتا اچن ٿا پيا، وڏيرن جا، سردارن جا، بادشاهن جا. هن چيو ته حالي مان شادي ڪونه ڪندس، باقي توهان کي کپي پئسو، مان توهان کي پئسو ڪمائي ڏيندس. چي اسان کي اهڙو پئسو کپي ئي ڪونه. چي نه مان پئسو توهان کي ڪمائي ڏيندس پر عزت وارو. اهو ڪيئن ڪمائي ڏيندينء؟ چي مان پنهنجي هڪڙي اک ڏکائي ان جا سو رپيا وٺندس. پاڻهي ماڻهو ايندا هتڙي. هن چيو ٺيڪ آ. هن اچي اعلان ڪرايو ته مان پنهنجي هڪڙي اک ڏکاريندس سو رپيا وٺندس ۽ هوء وڏي خوبصورت هئي. اها ڳالهه هلندي وئي، بادشاهن وٽ وئي، وڏيرن وٽ، سردارن وٽ، عام ماڻهن وٽ. سو رپيا کڻي پيا اچن. اچي اتي ڏين پيا ان کي، ان جي ٻانهي کي ۽ هوء پنهنجي هڪڙي اک ڏکاري پئي. هن ۾ وڏو حسن هيو. جي اگر ٻي اک پيا چون ته وري چئي پئي ته رات رهو، سڀاڻي توهان کي ٻي اک ڏکاريندس، سو رپيا ان جو الڳ ٿيندو. پوء اهي ڳالهيون هلنديون ويون. اچي هن پئسو ڪمايو. اها ڳالهه وڃي هڪڙي وٽ پهتي. نوجوان ڇوڪرو هيو پر غربت پر هن کي وڏو اهو عشق هيو ته مان وڃي ڏسان هن کي. پر ان جون ٻئي اکيون مان ڏسان. معنيٰ سو رپيا سو رپيا وڏو هيو ان ٽائيم ۾. پوء اهو سوچيندو رهيو پنهنجي ماء پيء کي چئي ان چيو ته اسان جيڪر پنهنجو گهر کپائيندا ته به سو رپيا ڪونه ٿيندو چپ ڪري ويهي پنهنجو ڪم ڪار ڪر وڃي. پوء ان سوچ ۾ هن چيو ڀلا هاڻي ٻه ٽي ايڪڙ زمين آهي انهيء ڀلا جيڪو تو هنداڻا ۽ گدرا ڇو نه ڪيان؟ ان ڇوڪري ڇا ڪيو، ان پنهنجي زمين ۾ گدرا ۽ هنداڻا ڪيائين. پوء هن کي خبر پئي ته ملان لٽير جيڪو آ، اهو ماڻهن جا وڏا وڏا مسئلا حل ٿو ڪري ۽ توهان سڀني ٻڌو هوندو ملان لٽير جون ڪهاڻيون. چي ڀلا ان جي نالي تي اهو باغ ڪندوسين. پوء اچي هن جا گدرا ۽ هنداڻا اچي ڀلا ٿيا. پوء جيڪو ماڻهو اچي پيو، هن کي چئي ڀائي ٽڪو پئسو وٺ سائين گدرو ڏي ڪو هنداڻو ڏي، چي مان نه کپائيندس. چي ڀلا الله جي نالي تي ڏي، ته به چي مان نه ڏيندس. آخرڪار ماڻهو ڀوڳ چرچي مطابق چون، چي ڀلا ملان لٽ رهي صدقي ڏي. چي ڀا هي باغ هي توهان. اهي وڃن گدرا هنداڻا اتان پٽي وڃي کڻي وڃي کائن. اها ڳالهه هلندي وئي. هڪڙي ڳوٺ کان ٻئي ڳوٺ ۾، ٻئي کان ٽئين کان آخرڪار سڄي علائقي ۾ ڳالهه پکڙجي وئي. اها ڳالهه وڃي پهتي ملان لٽر تاڻي. تير هڪڙو ڇوڪرو آ، جيڪو منهنجي نالي تي سڄو باغ معنيٰ جيڪو سو ڪري ڇڏيو اٿئي. نه الله جي نالي تي ٿو ڏئي، نه پئسن تي ٿو کپائي. منهنجو ڪير قسم ٿو وجهي ته ان کي اوڏي مهل ئي ڏئي ٿو، جڏهن هن سان مون کي ملڻو پوندو هاڻي. آخرڪار ملا لٽيرو اتان نڪتو. سڌو ان وٽ آيو. وڏو بوڇڻ هن کي ويڙهيل هيو. سڌو ان وٽ آيو. چي ڀاء اسان کي گدرو کپي. چي مان نه کپائيندس. چي ڀلا ٽڪو وٺ پئسو ڀلا اٺاڻا وٺ. چي مان نه کپائيندس. چي ڀلا الله جي نالي تي ڏي. چي مان نه ڏيندس. چي ڀلا ملا لٽري صدقي ڏي. چي ڀاء هي باغ کي تون وڃي پٽي کاء. هن وڃي هڪ ٻه گدرو پٽيو، اتو کاڌئين. هن چيو، ڀلا ڳالهه ته ٻڌاء ملا لٽڻ ۾ تنهنجو ڪم ڪهڙو آهي؟ چيائين، جڏهن پاڻ ايندو ته پوء ٻڌائيندوسانس. هن بوڇڻ پري ڪري هن چيو، ملا لٽير مان آهيان، ڳالهه ڪر. چي، ڳالهه هيئن ته جيڪا مائي اک ڏکاريندي آهي، پنهنجي سو رپيا ٿي وٺي، مان غريب آهيان، ڪاڏهون سو آڻيان؟ مون کي هن جون ٻئي اکيون ڏسڻيون آهن، وڏي خوبصورت آهي. هاڻي مون وٽ ته پئسو ڪونهي ايترو جو مان هن جون اکيون ڏسان ٻئي. چي هاڻ هيئن ڪر، اها تمنا مان تنهنجي پوري ٿو ڪيان. پهرين ڳالهه ته هي باغ کپاء. سمورو هن باغ کپايو. هن کي ان سموري باغ مان هن کي ٽي رپيا مليا. ٽي رپيا کڻي اتو نڪري پيا. آيا اڳتي ڏٺو ته هڪڙو ڌنار بيٺو آهي رڍن سان. وڏو ڌڻ رڍن جو اٿس. سڏڪيو ڌنار چي بابا هڪڙو گهٽو کپي. چي ها ڀائي ساني گهٽا بيٺا آهن وٺو. ابا هي گهڻي آ؟ هي چي با ڇهه رپيا آهي، هي پنج رپيا آهي، هي چار رپيا، هي ٽي رپيا. چي ڀائي ٽي رپيا وارو گهٽو اسان کي ڏي. ڏن هن ورتو گهٽو. اڳتي وڃي وري موٽي آيا. چي يار ڌنار ڳالهه ٻڌ. چي ڪهڙي؟ چي هاڻ هيئن ڪر هي جيڪو نه ٿي تنهنجو اهو چئي رپيا وارو گهٽو. چي ها. چي هاڻ اهو گهٽو اسان کي ڏي. ٽي رپيا به توکي آيا، هي گهٽو به توکي ٿا ڏيون. اهو وڏو گهٽو اسان کي ڏي. ڌنار چيو، ڀڻيا ٽي رپيا به ٿيا، گهٽو به ڏيڻ ٿا، هي گهٽو ڏيان ٿو. وري مون ڏنو هن کي. وري اڳتي وڃي وري موٽي آيا. جيڪو وڏو گهٽو ثاني سپاهيء چيائين، هي گهٽو اسان کي ڏي. هڪڙو گهٽو اڳ ۾ توکي نه اهو گهٽو به توکي آيو. هي گهٽو به توکي ٿا ڏيون. ٽي رپيا به توکي ڏناسين. اهي سڀ تون اڙي وڏو گهٽو هاڻي اسان کي ڏي. هن چيو ڀڻيا ٻه گهٽا ملن ٿا، ٽي رپيا ئي ملن ٿا. ڏي نه هڪڙو گهٽو چي واهي وٺو ڪاهيو. هو ڪاهي اڳتي هليا. هن سان وري ٻيو اچي ڌنار مليو. ٻئي ڌنار کي چير هڪڙا چريا ماڻهو ٻه آيا مون وٽ تڙي. هڪڙو ڇوڪرو هڪڙو ملان هجي ته صفا چريا چي اهي ٻه گهٽا به نه ٽي رپيا به نه هڪڙو گهٽو ڪاهي ويا. هن چيو ڙي لڀاڳا هو ته تنهنجا ئي گهٽا توکي موٽائي ڏنو توکي ٽي رپيا ۾ تون گهٽو کپائي رهيو ڇهه رپيا وارو. چي اهو ڪيئن؟ چي گهٽا ته تو کان ورتائون نه. چي ها. چي ٽي معنيٰ ٽي رپيا توکي ڏنو؟ چي ها. چي تنهنجا گهٽا توکي ڏئي ويو وڏو گهٽو ڪاهي لهي ويئي. چي ڀلا هاڻي ڳالهه ٻڌ پنج منٽ بيهه هن منهنجي مال سان مان وڃان ٿو وڃي گهٽو ڪاهي اچان. چي وڃ. وٺي ڀڳو هن جي پويان ڪوڪرا ڪندو پيو اچي هن ڇوڪري چيو ملان کي چي ملان اهو ڌنار ڀڳو ٿو اچي. چي هاڻي ڳالهه ٻڌ گهٽي کي تون ڇڪ اڳتي مان هتي سمهي ٿو پوان. جي تو ڏي اچي ته چئجانء ڀاء ملان توکان وتو وڃي ملان سان ڳالهاء. پوء مان پاڻ هن سان منهن ڏيندوسين. ملا لٽ تي سمهي پيو، مٿئون بوڇڻ وجهي سمهي پيو چادر. هو ڇوڪري گهٽي کي ڇڪيو اڳتي اچي ڌنار پتو چي ڀاء توهان مون سان ٺڳي ڪئي آهي ڀڻيا. منهنجا گهٽا مون کي موٽائي ڏئي وڏو گهٽو منهنجو ڪاهي ويو. چي ڳالهه ٻڌ ڌنار، مان تو کان گهٽو ڪونه ورتو آهي، گهٽو تو کان ورتو ملان. اوهي ملان ستو پيو ته وڃي ملان سان ڳالهاء. مون سان گهڻو لڙ نه ڪر. چي هل ٺيڪ آ. سڌو آيو ملان جو جاٿو بوڇڻ مٿي ڪري اتان ملان جا پير، جاڏو بوڇڻ مٿي ڪري اتو ملان جا پير. چي ري لڀاڳي کي جاڏو ڪاڏو پير هڻ، هي منڍي ڪانهي ٿي ڇا؟ هيڏو ڏٺئي چي لڀاڳو جن آ الائي ڇا؟ خبر ئي ڪانهي ڪا باهه ڏي وڃ ڀلا. هن کي چي هي جن اٿئي الائي ڇا اٿئي جاڏو ڪاڏو پير اٿئي هن کي. هي گهٽو توکي پتو هن ئي مالڪي ڪر هاڻي. ڌنار پوئتي موٽيو ته ملان لٽيو اوڏي مهل ٽپو ڏئي وري اٿيو. اچي پهتو ڌنار کي چي هل واهڻي. اچي پهتا ان ڇوڪري وٽ جيڪا اک پئي ڏيکاري. آيا اتي چي اسان رات هتي رهنداسين اسان گهٽو آندو آهي اسان ڪوهنداسين اسان سامان آڻي ڏيو. ٻانهي نڪري آئي چي ته توهان اک ڏسندو چي اک ڏسنداسين رات هتي رهنداسين صبح اک ڏسنداسين. هو اک ڏيکاريندي صبح جي ٽيم ۾. چي ٺيڪ آهي چي اسان کي آڻي ڏيو نه سامان سامان گهٽو اسان ڪوهنداسين. ٻانهي وڃي ڪاتي هنن کي آڻي ڏني ۽ ٿالهه به آڻي ڏنائين هڪڙو ديڳڙو به آڻي ڏنائين چي ڀا هي اٿو تان پنهنجو گهٽو ڪوهو. هاڻي ڇري کي ابتو ڪري گهٽي جي مٿو پيا گهمائن. هو ٻانهي هن کي چئي پئي ڇوڪري کي چي ڏس چريا اچي او مٿو جي گهٽي جي پيا ٿا ڪوهن اهي صفا کي چريا آهن اهي. هن کڻي دري کولي دري کولي هن ڇوڪري کي ٺوٺي چي ڏس ڏس ديدار ڪر هوڏي هڪڙي اک ٿو چي سڄو منهن ڏس هاڻي. سمجهينء؟ هوء مائي ڇوڪري کل ۾ ته ائين کلي کلي ڪري پوي پلنگ مون. سو ٻانهي کي چيو، چرين کي سمجهائي گهٽو هوڏو ڪوبو آ اڳيئون. ٻانهي ڀڳي آئي، چي چريا هت مٿئون ناهي ڪوبو. چي ڪاڏهون ڪوبو آ؟ چي الائي خبر ئي ڪانهي. چي گهٽي کي سمهاريو هاڻي اڳيئون ڪوهوس. پوء کڻي اڳيئون هن کي ڪٺئون. هاڻي هي ڇا ڪيو هنن جو ان هاڻي نه ان کي کل لاهي نه ڇا ڪپڻ شروع ڪيونس. ٻانهي هن کي چريا ري کل به ڪونه ٿا لاهين ٿي هن جي. هي کل ڪونه ٿا لاهين چي ڪاٿي ٿا کل لاهين ٿي. سمجهين ته دري کولي جو ڏٺئي هن کي ته هو کلي کلي پلئون ڪري پئي. هي هيڏو ٺوٺ هڻي هن کي چي ڏس ديدار ڪر ديدار ڪر هاڻي. وري هو هن کي ديدار ڪري. هن کي چي وڃ چرين کي وڃي سمجهاء. هو آئي ٻانهي هن کي چيائين هن کي مٿي ڪري ٻڌو وڻ ۾ هن جي کل هيئن لاهيو. ٻانهي ڏسيس، کل لاٿئون. هاڻي هتي گوشت ڪٽي، باهه ٻاري، ديڳڙي کي اونڌو ڪري کڻي چاڙهيائون. اونڌو ڪري چاڙهي هاڻي گوشت مٿو رکن ديڳڙي تي ته گوشت ڪري پوي. ٻانهي چيو هن کي ڇوڪري کي چي ڏس هو چريا چئي. ديڳڙو اونڌو ڪري چاڙهيو اٿن مٿو گوشت ٿا رکنس. هن دري جو کولي ٿو کل ۾ سپا ائين کلي کلي پلنگون ڪري پئي ۽ هن کي ٺوٺ هڻي ملان لٽ چي ڏس ديدار ڪر چي تون هڪڙي اک ۾ ڏس اهو منهن ڏس هن جو هاڻي چئين وري هي هن ڏي ڏسي ٻانهي کي چي وڃ چرين کي سمجهاء ديڳڙو سڌو ڪري هن مندر وجهن هي هو آئي ٻانهي هن کي چي ائين نه چڙهندو آ چي ڪيئن چڙهندو آ خبر ئي ڪانهي سمجھ ديڳڙو هن سڌو ڪري ڏنو لوڻ مرچ وجهي هن ۾ گوشت ٻانهي وجهي ڏنو جيڏي مهل تيار ٿيو، ٻانهي هنن کي ماني گهرئون آڻي ڏني. هاڻي هي ڇا پيا ڪن؟ گوشت جي ٻوٽي کڻي هتي ڪري نڙي تي جهلي جهلي وري کڻي اڇليندا وڃن. وري گرهه ڀڃي اتان ٻوڙي وري هتي نڙي تي جهلي هن کي وري اتان کڻي اڇليندا وڃن. ته هن کي ٻانهي چيو هن کي ڇوڪري چي ڏس چريا هي کائن ڪيئن ٿا؟ هي ته کائن ڪونه ٿا نڙي کان موٽائي وري اڇليندا ٿا وڃن. ته هن دري جو کولي ٿو کل کلي کلي پلنگ مون ڪري پوي ڇوڪري هن کي چي وڃ چرين کي وڃي سمجهاء هن کي چي ڏس ديدار ڪر چي تون هڪڙي اک پيو چئي سڄو منهن ڏس هاڻي هن جو ٻانهي اچي هنن کي کائي هنن کي ڏسيو ته هيئن کائبو آهي هيئن چي اسان کي ته خبر ئي ڪانه اسان ڪڏهن کاڌو ئي ڪونهي وڃي هن کي ٻڌائي هتان جي اسان کي خبر ئي ڪانهي کائڻ جي. چي هن ٻنهين کي وٺي آ هيڏي ڀلا محلات ۾. ٻنهين کي چي هلو هوڏي توهان کي گهرايو آ. راڻي توهان کي گهرايو آ. آيا اندر. هاڻي جيڪا اک پي ڏيکاري اها گرهه ڀڃي ڇوڪري کي به کارائي، ٻانهي جو گرهه ڀڃي وري ملا کي به کارائي. هاڻي هتي هنن پيٽ ڀريو، چيائين هن ڏي کٽون ڏي ته سمهن. ڇوڪري ڏٺي پنهنجي هٿن سان توکي ماني هن کارائي هئي. چي ڏاڍو ڀلو ٿي ويو ملا. هاڻي هن ڏي کٽ آڻي ڏنائون. هاڻي کٽ تي سمهه ستا جيڏي مهل جو هو هن کي ٽڪر هڻي وڃي کٽ مان هيٺ ڪري. هو هن کي ٽڪر هڻي هو وڃي کٽ مان هيٺ ڪري. ٻانهي وڃي ٻڌايو هن کي چي هو ڏس ته سهي هو چريا سمهن ڪيئن ٿا. هو هن کي ٿو ٽڪر هڻي هو کٽ کان هيٺ پيو آهي هن کي هو کٽ کان هيٺ پيو آهي. آيا آهن ٻانهي چي ائين سمهبو ناهي جي تان ٿا سمهو. چي تان کي سمهڻ جي خبر ئي ڪانهي ڪا ته سمهبو ڪيئن آهي. وڃي هن کي ٻڌايائين هي صفا چريا آهن ڇا ڪيون هنن کي. هن چيو هاڻي ائين ڪر، هاڻي وٺي اچ، هاڻي هڪڙي کي تون پاڻ وٽ راهه، هڪڙو مون کي ڏي، مون سان گڏ سمهي. هن ڇا ڪيو، ڇوڪري، ان ڇوڪري کي پاڻ سان گڏ هن سمهاريو. ٻانهي ملان کي چيو، اچ تون ملان مون سان گڏ سمهه. چي نه هاڻي مان توسان گڏ ڪونه، مان هاڻي اڪيلو صحيح آهيان هيترو، تون هاڻي وڃ، مان ملان ماڻهو آهيان. هو ته اڪيلو اتي ستو. رات ٿي. رات خير سان وئي گذري. صبح ٿيو. اتي ملان هن کي چيو، ڀاء ڏي حوال هاڻي. چي ملان وڏا صفا قرار ڪرائي ڇڏي منهنجا. هن کي چي ته هاڻي اسان اک ڏي چيائين اک ڇا ڏسندؤ؟ توهان ته سڀ ڪجهه منهنجو ڏٺو ڀاء اک ڇا ڏسندؤ هاڻي؟ سو هاڻي بس شادي مان هن سان ڪندس. منهنجو اهو دل ۾ ئي قول هيو جيڪو موت آڻي پڄندو سو شادي مان ان سان ڪندس. مان ملڪيت پئسو سڀ ڪجهه گڏ ڪيو آهي. هن پنهنجي پيء کي چيو، هنن جيڪو تو ڪي اٽڪل سان طريقي سان جا چريائپ سان هي ڇوڪرو رات مون سان گڏ ستو، هاڻي مان شادي مان هن سان ڪندس. هن چيو، ٺيڪ آهي، چڱو توکي پسند ته ڪو آيو. پوء هن جي هن سان شادي ٿي وئي. پوء ملان لٽ هن کي چيو، ڀاء هاڻي مان هلايان ٿو، تون جي گدرا منهنجي نالي نه، مان تنهنجو قرض لاٿو، هاڻي مان هلايان ٿو، هاڻي تون ڄاڻ ۽ هي جيڪو ته ڇوڪري ڄاڻي، هاڻي ويٺو هتي عيش ڪر. پوء ملان لٽ اتو کڻي هليو ويو. هن پنهنجي سکي زندگي گذاري. سو گهڻا ماڻهو اهڙا هوندا آهن، پنهنجي چريائپ کان به فائدو وٺندا آهن. سو هاڻي کائڻ ته هنن کي به اچي پيو، سمهڻ ته هنن کي به اچي پيو، پر اهي ملان لٽ جا ڏس هيا هن کي ته هي هي طريقو ڪرڻو آهي. سو ڪاٿي ڪاٿي چريائپ به ڪم اچي ويندي آهي. ته سڀني دوستن جي مهرباني. اگر وڊيو پسند اچي ته لائيڪ ۽ شيئر ڪجو. زندگي رهي ته وري ٻي ڪنهن نئين وڊيو ۾ ملنداسين. تيستاڻي اسان کي دعا ۾ ياد ڪجو. السلام عليڪم.